ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي شڪارپور کان خبر ڏيندا هلون ته انسانيت جي دشمن کي لغام ڪير ڏيندو ڌاڙيلن جي چنبي مان مغوي جو فون تي وارثن سان رابطو نوجوان روئي روئي پنهنجا درد ٻڌائي رهيو ابا تون رک الله تي الله تي رک قرآن تي ڀروسو رک ابا رو نه پٽ رو نه اسان جو هانء ڇو ٿو ڳارين ابا ابا تون روئين ڇو ٿو ابا تون رو نه الله کي ياد ڪر رو ڇو ٿو. ابا 60 لک چوني ٿا ڏين نه ته لاش ٿي وڃي. ها. 60 لک چوني ٿا ڏين ته نه ته منهنجو لاش ٿي. ابا الله ڪندو مان پنهنجو جهڳو وڪڻندس بي با توکي مان ڇڏيندم پنهنجو ٻڌاء تون روئين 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 ڇو ٿو ابا ست لک مان هاڻي غريب ماڻهو انهن کي خبر ناهي مان مسڪين ڪاڏهون آڻيان ست لک ابا. 60 60 لک. 60 لک. ابا مان غريب ماڻهو انهن کي خبر الله جو نالو يا قرآن کڻي ٿا اچون ابا ٻيو هاڻي ڪاڏي اسان مسڪين ڪاڏهون آڻيون. پوليس کي نه ٻڌايو ابا اسان پوليس کي ڇو ٻڌائينداسين ابا. ها نه نه تون پوليس جو دلجاء ڪر اسان جو واسطو قسم تي پوليس سان ناهي تون ان کي ڀائو کي ڏي ته مان ڳالهايانس ان ڀائو کي ڏي ابا. نه ڀاء نه نه ڳالهائيندا بس مان ڳالهايان ٿو چوان 60 لک موڪل نه ته لاش منهنجو ايندي. ابا هاڻي لاش جو ايندو ته اسان هاڻي غريب ماڻهو ڇا ڪنداسين ابا تون آهين ڪاٿي هاڻي ڀاء. مان درياء کان پار آهيان ابا درياء کان ئي. درياء کان پار. ها درياء کان اچي. ابا هن کي چئو الله جو نالو ٿي ابا پاڻ ٻچن وارو آ چئو ٿورو ڳالهاء ته سهي اسان سان. بس ڪٽئي ته فون ابا. ها ابا. فون بند ٿو ڪرئي بس مان مري ويو بابا. ابا تون نه مرندين الله نه ماريندو توکي ابا الله توکي نه ماريندو ابا الله نه ماريندو توکي تون ائين ڪر نه ابا تون ڏيس ته ٿورو اسان سان ڳالهاء ته سهي نه ابا ٿورو ڏيس. ابا پوليس وڃي ولي پوليس آيو نه ٻيهر منهنجو پوء لاش ايندو. پوليس ڀاء اسان جي آهي ئي ڪونه اسان جو واسطو ئي پوليس سان ناهي ڀاء قرآن تي اسان جو ڪو واسطو ئي ناهي پوليس سان. الله الله توکي وڏي حياتي ڏيندو ڀاء انهن کي به ايمان ڏيندو ڀاء پاڻ ٻچڙي والن ڪنهن سان خدا خدا ڪارڻ به ٿيندو آ بابا اسان جو حال اسان جو حال جي توکي خبر تون ٻڌايو نه اٿن حال به. ڀاء گهڻا ڏينهن ٿيا ٻڌايو اٿن. ها. گهڻا ڏينهن ٿيا ٻڌايو اٿن. ابا تون روئين ڇو ٿو ابا تون ڏيس ڀائو کي ڏي ته سهي نه بابا هاڻي اسان جي آهي ته انهن وٽ اسان وٽ ته ناهي تون روئين ڇو ٿو ابا. ابا گهڻا وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.